خب سلام علیکم برادران و تماشابینان عزیز. این درس امروزه ما یعنی انیقترش درس هفتم از کورس اساسهای وب دیزاین می باشد. در درس گذشته ما گفته بودیم که از نو سر کرده یک مارکت پلیس می سازیم. اکنون در این مارکت پلیس بعضی من در درس گذشته تا این درس دیده برآمدم فکر کردم بعضی جاهای هستن که ما با زبان جاوا اسکریپت باید گذاریم. قسم هایی که با زبان جاوا اسکریپت باید آماده کنیم من اون قسم ها را نمیگذارم، پروستو پرتافته میبرم. قسم هایی که HTML CSS قطعی ساخته می شود همون قسم ها را میسازیم، زبان جاوا اسکریپت خوندیم و قسم ها را میخونیم. مثال نگاه کنید. خب میدرویم سایت والبریس بود. خب نگاه کنید والبریس. ما منیو ساختیم در اینجا 4 عدد منیو گفتیم که در درس آینده من خیلی منیو میسازیم، یعنی همبرگر منیو میگونیم منیو را، لیکن این منیو را به یاری با واسطه زبان جاوا اسکریپت میسازم. نگاه کنید همه این ویاش مونده میشد، لیکن نمی هنگام پخش کردن کشوده شویش جاوا اسکریپت قطعی کشوده میشه. از همین سبب ما جاوا اسکریپت نمیدونیم، یعنی تجربه گذشتگی نیستیم. از همین سبب این قسمش میپرتویم میگذاریم. هست در اینجا مثال منیو میستن، بعد جاوا اسکریپت خوندن حتما این منیو را میسازیم. قسم هایی که ساخته نمیشود یعنی CSS HTML قطعی ساخته نمیتوانیم و قسم ها را نمیرسیم و میستدم که پروستو بعد زبان جاوا اسکریپت خوندن حتما میسازیم او قسمشان. خب اکنون در درس امروزه میسازیم قسم هیدر. درس گذشته قسم فوتر ساخته بودیم، درس امروزه قسم هیدر میسازیم. مثال قسم هیدر گفته چی را میگوند. خب اگر من اینترنت چی باشه یا بود روی ببینیم که چه سایت شده میشد و میبینیم قسم هیدر دارد یا که نه. قسم هیدر البته دارد، لیکن از سببی که لنت استفاده بردگی است از همین سبب ما تا قسم فروندن نتونستیم. خب یگان سایت دیگر را میبینیم که اگر لنت نباشد میتونیم استفاده بریم. اینش هم لنت هست. خب میبینیم وزیر والبریس ویکیپدیا باید ویکیپدیا داشته باشد. خب من این قسم پایان قسم هیدر میگم. قسم هیدر هم به مانند قسم فوتر میباشد، تنها رزنیتاشون در این است که قسم فوتر در بالا و منیوها چیزای بسیار گلاونی را در بر میگیرم. یعنی بالا مثال قسم هیدر هست، قسم هیدر. بله اگه ما امروز میسازیم قسم فوتر یعنی معنی پایانش. در این پایان نگاه کنید معلومات درباره خود سایت میشه، درباره پالیتیک کانفیدنسیال هم خیلی معلومات ها را بسیارتر میمونند. خب میگذاریم با ویژوال استودیو کد یا که دلخواه ردکتور متنی. خب من از همان ازش درس گذشته را کپی رو وستاوید میکنم. درس هفتم امروز این درس 6 کپی رو وستاوید. خب من وستاوید پریمنواتش میکنم. بعد درس 7 گفته درس 7 سخنید. خب وارد میشویم همش هست. خب بازی 1 دقیقه. فایل open folder. خب کنیم بدوزیر ویدیو درس نبود درس ویب разработчик. خب من این پاپکای lesson 7 ویبر پاپکو برای ما در این درس در کار می شود یک عدد HTML و CSS. تمام دیگه یگان چی در کار نمیشه. اول میسازیم اینا همش معلومات های درس گذشته هستن. قسم هیدر ساخته بودیم، امروز قسم فوتر را میسازیم. خب من این هیدر سایت یا با شده میبینیم که چی خیلی است. من این درس گذشته من هست من خیلی منیو ساخته بودیم. خب اکنون قسم پایانش میسازیم این درس و در درس آینده خود خود داخل خودی کارتشکا و دیگر چوقتی کار میکنیم. خب برای خاطر این اول میسازیم فوتری. بله فوتری سایت. خب میسازیم به مانند هیدر یک عدد دیگه تگی فوتر.
футер. Дар дохили футер аввал якта контейнер месозем. Мисол бе контейнерам мешавад, лекин дар дарсҳои оянда аз бас ки мо як проект гирифта буромсодем, ҳатман контейнера истифода бурдан дар кор ҳаст. хуб, нуқта мисол номгузориш мекунем footer container. Enter mana div class footer container. хуб, навишт. анакнун дар дохили ин боз як адади дигар месозем контейнер барои логотип. мисол нигоҳ кунед, дар поён аввал логотип мешавад, маълумот дар бораи сайт мешавад, дигаре шуда рафта мегирад. аввал месозем мо маълумот дар як адади дигар контейнер барои логотип. мисол footer logo. Enter mana шуд. дар дохили ин сраза логотип мемонем. хуб, ки ман баъзе суратҳоро копировать карда оварда дар дохили папкаи image мемонам. шумо низ метавонед дилхоҳ сурати худотона копировать карда оварда монед. мисол ба ҷои логотип агар мо истифода барем инами иконкара иконтай буда, баъд социални сетҳо дар кор мешаванд барои мо. Telegram, хай, WhatsApp ва YouTube гирем копировать. хуб, ман дохили нигоҳ кунед image lesson 7 аст, ставид мекунем. омад, аввал логотипа мемонем. мисол ина агар монем ки logo icon logo дига ҳамаш меистадам. хел инҷа месозем як теги image месозем img, яъне дохили папкаи image дохил шав ва дар инҷа icon logo гир мана сахранид абдавид мекунем. дар ҳақиқат пайдо шуд иконкаи логотипи мо, лекин ҷобоҷогузориш камеам бошад безеба аст. ина туғри мекунем қисми css қати. ман ин буд логотип қати дига кордор намешем. якта дига месозем контейнер барои информатсия дар бораи сайт. менависем мисол footer info. мана дар дохили ин аввал дар бораи мо, мисол аннас мешад, чӣ мешад дар бораи мо, хай дар бораи мо нависем h агар лого мешад, ҳатман теги h истифода бурдан дар кор аст. мисол менависем дар бораи мо. хуб, анакнун маълумот дар бораи худи сайт метем. теги p-ро ҳатман истифода мебарем барои текст навистан. хуб, дар бораи ин чиш нависем? ин marketplace мешавад. marketplace бо тимод шумо дар соҳаи бизнес мебошад. мисол сахранед. хуб, дар ҳақиқат текстҳо ҳастанд, танҳо ҷобоҷогузорӣ кардан дар кор аст. хуб, анакнун якта идея месозем div footer. хуб footer барои менюҳо. ҳамин менюе ки дар боло истифода бурдаги ҳастем, мо метавонем инчунин дар поён низ истифода барем барои қулай шудани кори истифода баранда. хуб, менависем инҳоро. анакнун як идея контейнер месозем бо номи footer links. нигоҳ кунед, ман ин нуқта footer links истифода ма истифода бурсидам. ин танҳо дар редактори матни Visual Studio Code мешавад нависан. дар дигар редактори матни бошад, агар бо нуқта footer links нанависед ки намешавад. агар дар дигар редактор хуб бошад, мегиред div class footer links нависта мебурвед.
این راههای آسانی که من کار کردم در همه ردکتورها نیستن. خب می نویسیم نام منیو را HC. خب منیو تمام. پس از این منیو را الکی می سازیم. منیو را با یاری روی خطهای به ترتیب آورده شده می نویسیم UL. خب UL شد یا تفاهم UL شد. خب در داخل UL استفاده میبریم لی در داخل لی الکی ما استفاده میبریم تگی A. از من میفهمم چوبه ایمنه تگی A برای خیلی جای فهموندنش هم نیست، فهموهایی که برای سیلکه و منیو را ساخت دادیم. خب این میشود که هوم یعنی главний میشود که اساسی بود. ما اینچنین میتوانیم منیویی که در قسم هیدر استفاده بردیم کپیروت کرده مونیم. من مثال کپیروت اینجا استابیل میکنیم. استابیل تمام 100%. خب بعدی منیو را ساختن قسم منیو میگذاریم با ساختن قسمی. خب با کدام قسم شمونیم یا باید سخت کرده بینیم که چقدر است. ابنویت منیو ها برامدن. در اینجا اگر روی خط منیو ها شود در اینجا اگر یک کانتینر برای کانتکت مونیم اگر فوتر کانتکت گفته خیلی ایمیل و پارول نه نمبر تلفن نوشتن در کور است. و بعد از این ما میتونیم یک عدد دیگر برای سوشال سایت ها مثال اینستاگرام، تلگرام، واتساپ هم خیلی چورا مونیم. اول میتونیم تا فوتر کانتکت میشه نقطه فوتر کانتکت انتر مانا. خب انکنه заголовок می نویسیم HC قطعی HC. خب چی میشد کانتکت درباره ما میشد سراغ میشد. خب تماس شد. برای تماس انفی استفاده میبینیم تگی پی می نویسیم ایمیل مثال ایمیل. خب یوزر ایمیل собачка mail.com مثال. یک عدد دیگه تگی پی می شود تلفن شد. نویسیم کوتاه کرده پلوس 992 93 999 99 یعنی خیلی نمبر تلفنی یکم منیجری و میشد یکم چی میشد خلاص. خب یک بار بینیم که چی خیلی است 100% است. پروستو جابجا کردن در کار به طور گریزانتالی موندن در کار. حاضر همش به طور ورتیکال برون شده اینا گریزانتالی موندن در کار. که ورتیکال گریزانتال نشه همش رگروفکا میکنیم در قسم CSS. یک عدد دیگر کانتینر برای سوشال سایت ها میسازیم. خب میشود که فوتر سوشال نویسیم نقطه فوتر مانا. خب در داخل این میسازیم یک عدد دیگر заголовок HC. خب انکنون این میشود که با ما پیوست شود میشه چی میشد. خب با ما پیوست شود شد. انکنون میسازیم تگی A شد. مثال یکمش میشه اینستاگرام. خیلی شد که اینستاگرام در اینجا سیلکه اینستاگرام شما باید شود. تگ ایمیج هم میکشویم src img داخل پاپکا ایمیج داخل میشه و اینجا در ایکونکه اینستاگرام میگیریم. تمام ساختنین میکنیم یا با ابنوید میکنیم. ابنوید هست برامد لیکن به حد اندازش کلان است. یگاه خواطر نمیشیم این همشه رگرافکا میکنیم در قسم CSS. البته در اینجا هم رگرافکا کردن میشه لیکن در CSS رگرافکا کنیم بهتر آسانتر میشه.
خب همین کپیرواد میکنم من اینستاگرام های واتساپ تلگرام یوتیوب شد اینجا می نویسیم واتساپ اینجا می شود که تلگرام اینش می شود که یوتیوب و واتساپ تو رو میکنیم اول واتساپ تلگرام خوب یوتیوب سخرانید و обновید 100% تمام همش نوشتیم با فکرم انکی هم میبینیم که یگان چرا یاد نبرو برده باشیم لوگوتیپ هست خوب در باره خودی کمپانیا هست در باره خودی سایت خوب منیو هستند تماس هست در بومو پیوست شوید یعنی سلکاو برای социальный сето ҳаст тамом кор қисми HTML қади тамом мегзарем танҳо қисми CSS-аш свернут кунем беҳтар аст хоб style.css медроем дар инҷа ниё кунем блок header ҳаст копироду ставиташ мекунем менависем блок footer мана блок footer анакан сар мекунем мисол якта ба якта ҳамаи функсияҳое ки дар намуди зоҳирии сайта месозем ниё кунем мо дар инҷа как би секлетиша сохтем анакна ҳамина ҷобаҷогузорӣ карда каме ҳам бошад хушрӯ ва зебо кардан дар кор ҳаст барои хотири ин истифода мебарем аввал теги footer яъне нигоҳ кунед худи теги footer гирифтан дар кор барои обши чӣ маълумоте дар дохили footer ҳаст ҳамаш дигар хел шаванд гуфтам мисол обши вид иваз мекардаги дар теги footer ҳаст ки background мисол background мегирем background color анакнун барои мо background color-и header гирем беҳтар аст шуба ки ҳардуш якхела мебиён ставид мана сохранид ва обновид мекунем дар ҳақиқат якхела шуд лекин дар ҳамдигар часпидаги ҳастанд ин аз он сабаб аст ки мо мобайни ҳамдигариш ҷо партофтагӣ нестем ина ҳатман туғрӣ мекунем озер хуб пас аз ин дар қисми footer боз мо метавонем яъне padding шамонем нигоҳ кунем padding 40 dependency 40 пиксел монем ба 0 агар мисол нотуғрӣ бошад бо туғриш мекунем обновид беҳтарин аст дар ҳақиқат ҷо партофт хуб баъд қисми footer ба фикрам ҳозираш тамом дигар ягон чӣ фаҳмонам ҳозираш тамом мумкин бо ягон изменение дарорем дар қисми footer лекин обновид карда мебинем агар дар кор шавад изменение медорем дар кор нашавад меистадам хел хуб дуюм теги мо ҳаст аллакай теги контейнер ҳамин хел мегирем footer container класс қати аст нуқта footer container навистан дар кор аст метавонам хемонем беҳтар мешавад хуб footer container аст копировать мекунем барои бехато навистан нуқта footer container қавсаи система вера мекушоем ва аввал менависем justify content аку justify content чӣ хел фаҳмонам шуморо нигоҳ кунед дар амалия мебинем content хуб инҷа дорад space between мана сохранид обновид ягон чи нишон надод лекин ҳозир мо ҳамаша ҷобаҷогузорӣ кунем мана хел ҳангоме ки аз тарафи ба таври горизонтале мемонем дар ду тарафи экран баробар мешавад нигоҳ кунед центрай лефтай райтай бо баробар ҳаст ҳозир мо бо ёрии justify content space between яъне баробар мондаги ҳастем хуб пас аз ин яктаи дигар хуб максимум width чамонем максимум width 1200 монем я бор ба фикри ман 1200 пиксел бояд туғрӣ гирад бозам ягон изменение намебинем дар сайт аз он сабаб ки андозаи ҳамаи чиҳомо калон аст хуб нигоҳ кунед агар мо як бор манин логотипша хурдтар кунем мисол мегирем нигоҳ кунед
که فوتر لوگو هست. فوتر لوگو را کپیرواد میکنیم، در اینجا نقطه ставить. مثال میگیریم ماکسیموم ویدث 100 مونیم پیکسل сохранить и обновить. بازم نشان نداد، لیکن ما در حقیقت نوشتگی هستیم. نگاه کنید اشیبکه خودی ما را در اینجا ورود پیوست کردگی هستیم. همه چرا پیوست کردگی هست. خب فوتر لوگو تک ایمیج گرفتن در فوتر لوگو img сохранить. این معنی صورت باید مایده شود. من خیلی دوست در حقیقت صورت مایده شد، لوگوتیپش توری شد. خب اکنون میگذاریم باز به قسم لینک یعنی منیو. خب نگاه کنید اینجا در قسم منیو نه همه قسم که کدام قسم فوتر اینفو را میگیریم، فوتر لینکس را میگیریم. برای قسم منیو فوتر کانتاکت را میگیریم، حتما فوتر سوشال مدیا یعنی من این قسم را میگیریم. برای اینها خصوصیت همش یک خیل میشد. مثال خیلی یک خیل مارجین رایت باید 20 پیکسل شود. با فکر من یا 20 پیکسل مونیم. اگر توغری گیرد خوب، توغری نگیرد باز تغییر میدیم. اکنون همه معنی الیمنت ها را چخیل گرفتن در کلاس در CSS. خوب اینجا می نویسیم یک نقطه فوتر اینفو فوتر اینفو. خوب ویرگول باز میگیریم که نقطه فوتر لینکس نقطه کنی بدوز فوتر لینکس فوتر لینکس. خوب ویرگول نقطه میگیریم فوتر کانتاکت میگیریم. برای اینها همش یک خصوصیت یک خیلی آمدن شد. ویرگول و فوتر سوشال یعنی سوشال سیتو stavit شد. اکنون قفسه استیمی را میکشویم. در اینجا می نویسیم مارجین خوب رایت یک بار 20 پیکسل مونیم. خوب بازم ندیدم یکون چرا، برای که من به فکر منی 4 تا به حد رزمیراشو کلانه از همین سو اول رزمیر همینا را توری کنیم برای که باید بینیم تغییرات سرازه در برنامه بینیم. برای خاطر مایده کردن ویو میگیریم فوتر سوشال نقطه فوتر سوشال. خب maximum width مونیم که 30 dependencies پیکسل 30 پیکسل. خب margin right میمونیم 10 پیکسل. نوید در حقیقت طوری شده همش پایان با پایان فرامدن همین خیلی طوری است، لیکن بازم خطاگی دارد. برای که ما باید صورت را رزمیراشون خرد کنیم. در حقیقت من این ماکسیموم ویدثش 30 شد، لیکن برای ما من این با ما پیوست شد باید 100% نوشته شود. ما باید در اینجا نویسیم که سوشال مدیا فوتر سوشال و img این معنی تگ ایمیج شگیر یعنی فقط ایمیج را ازمینید کن، من این تایتلش را عوض نکن. اب نوید من خیلی دیسوده توغری شد و با ما پیوستی 100% برفت. لینک ها باشند ایکون ها پهلو با پهلوی همدیگر آمدن. خب من این منیو را توغری کنیم خطی تگش گرفته میپرتویم. در درس گذشته من گفته بودم چه خطی تگش گرفته پرتوفتن در کلاس با یاری خاصیتی تکست دکوریشن نان. خب کنی بدوزی فوتر لینکس لینکس این منه خاصیتی در کلاس برای ما. خب تکست دکوریشن نان سخرانید اب نوید من در حقیقت نیست شدن و در اینجا موندن در کور است که فونت وایت خیلی کم تر حفظ میکنیم. فونت وایت بولد رنگش
خیلی سررنگش خیلی سیاه میشد. color black. ساختید обновить من طور شد. خوب اکنون برای خاطر که از طرف دست راست به طرف دست چپ همش یخ شوند ما میگذاریم با ویژه استودیو کد در قسم فوتر اضافه میکنیم. خوب هست که خاصیت display flex میمونیم. display flex از طرف دست راست به طرف دست چپ همشه گریزانتالی میموند. چوتا کار نکرد از میبینیم کو. خوب قسمی فوتر اندن نو یک بار گرفته در فوتر کانتینر موندن در کار باید در فوتر کانتینر کار کند. خوب display flex ساختید обновить من خیلی دیگه در حقیقت همش از طرف به طور گریزانتالی پریت کشیده آمدن. خوب اگر نگاه کنید باز چی کمبودی دارد. من از روی خطا استفاده برده هستیم لیکن از همین سبب جو پرداخته است. من پیشنده ما در اینجا خاصیتی و میگیریم فوتر لینکس میگیریم. فوتر لینکس هست. فوتر لینکس UL گرفتن در کار نقطه فوتر لینکس UL شد. قبل سیستم ویرا میکشویم. لیست ستایل نموندن در کار. لیست ستایل اونش میشود نام ساختید обновить footer UL list style نام پادینگ مارجینش هم طوری کردن در کار هست. خوب پادینگ نو dependencies dependency پیکسل. خوب پادینگ شد مارجین 0 پیکسل ساختید обновить من خیلی دیگه طور شد. خوب میگذاریم فوتر اینفو فوتر لینکس اینجا هست که خاصیتی فلکس میبینه یک مونیم. اگر میبینیم که باید کمی امورا تغییرات وارد کنند. من کمی نه به حد تغییرات بسیار وارد کرد. خوب اکنون از همدیگر جدا کردن در کار پروستو همین قسم های سایت برای خاطر این هستن منیو ها. لیکن خب بهترش اول اینکه همین منیو را پایان با پایان مونیم بعد مابینش جدا میکنیم. خب میگذاریم برای پایان با پایان موندن تگ پی را استفاده میبریم. پی خب همه بارها پی علاقه در لباس ها در کار نیست. خب обновить من پایان با پایان شد. اکنون برای خاطر در مابین اینها جای گذاشتن البته جای گذاشتن هم شرط نیست با کدوم منو وقتی که ما سایت با معلومات پر میکنیم اتوماتیک که من این قسم هیدر پایان فرامده بر رفتن میگیرد. مثال نگاه کنید. خب استایل به فکرم دیگر در کار نمیشد. اینجا هید فوتر هست. قسم فوتر پایان فرامده میبرد. خب اینجا مثال می نویسیم تگ پیقتی معلومات در باره سایت میشد. همه خیلی سیمونیم خواهی کپیروات استاب تشکیل 5-6 تا نتی обновить من به طور اتوماتیک خودش پایان فرامده برافت قسم هیدر و قسم فوتر قسم هیدر باشد بولانده موند. در اینجا مثال کارتشکای توار میشد بارها میمونند اینجا معلومات ها میشد. این علاقه مارکت پلیس شد از کار همین سبب کارتشکای توار گفتاد یمان. خوب با چی نگاه کنید من این بلوک کمی هم باشد جو پرتوفتگی است رنگ سفید خطی علاقه در قسم فوتر هم همین جا را پرتوفتگی هست. برای خاطر این نیست کردن علاقه برای ما CSS در کار میشد. من استایل خوب نگاه کنید اینجا
мегирем теги боди аз ҳама боло монем боди хуб менависем margin 0 pixel сохранить и обновить. Мана чӣ хеле дидед ба намон ҳошияе ки дар боло гузошта буд нест шуд. ба фикрам хеле беҳтар аст. хуб ин буд дарси имрӯзаи дар бораи қисми футери сайт. бале қисми футери сайт қисми хедери сайт аз сохтагӣ будем дарси гузашта. дар дарси оянда худо хоҳад боз ягон маълумоти иловагӣ дар худи ҳамин маркетплейс ворид мекунем. мисол саҳифаи воридшавиро месозем. барои бор харид кардан ҳатман саҳифаи шахсии худаш одам бояд дурояд. анакун ба саҳифаи шахсӣ ворид шудан баъди забони ҷавара омӯхтан яъне ба кор медарорем. чӣ хеле ки ман дар аввали дарс гуфтам қисмҳое ки бо javascript кор мекунам баъди забони javascript та хондан баъд мегзарем. ҳозираш бародарои азиз хайр то дарсҳои оянда ягон савол шуд ҳатман нависед ман ҷавоб мегардонам.